سلام فتوات تخطات مدبيا بزلهم وسلامكم زحنداول كلهم كم تلمود بحدش حبريتا مزيكم لهم نلومينا خمزابلا حبريتا مونغولي لنا أليكس بتعمي محزن زخنا حدش كونت تفاتير لهم فتوات تخطات مدبيا كرمنا فتح حبريتا مخارجن تمالي أليكس نبيت تحيزو أبغزا كم زخدا زفلاتيو بزي مخنيات دمام أمونغوم كبير نجار كم استفتر زفلاتينا سلزي أليكس تمالي سلام نمفتاريلو نبيت تحيزو نابلي لمخادو تخكلي لكم داتامنو كمون لي نأليكس كافت غزا مسوغاغواخا كميتريوم ريتهم ما كومنتا مطلنام مباركز توات تغطاتلت مدبا أليكس تنكباسم بيت مخانان دافلدم نسوغن سلام كفتريلو نبيت تحيزو نابلي لكم زخدا زفلاتيم ليلون بزو قداي زي دستنيا كتوانا خالتي نبيت دما كافت غزا وصلي بموال كاب غزا سوغي غواتايام مس أليكس زلوا زغم تناغاغيرا لمفتح فتينا نيرا يخون دانبر أليكس كاب بيت تقليلو كرحق كم زيدلي تخيلا نساون نبيت محازاك تقبرا كم تخيلي نغير وازلو بزو قداي زوون ليل دستنيا سلزي خونت مالتون اتات انكباسم بيت مخانان دافلتا نسوغن كاب بيت كرحق دستنيا بزي مخانو ليلون زخوانا ركب كم زي جمهوريا ترتيرانا بزي مخانيات دما مس بيت زلكا زغم مس بيت زلكا ركب تزيا قوارزها ابز غزا دغيم حكيت مزبموال كاب غزا كم سغوغوتو ذكرينا دحر كافت غزا مسوصغن بيت اب دغيا تصبياتونا أليكس او تراخيوم دما اندات زاناغو اندهاليو ليل دما كنافسيلا دغ مسوصت او يا رخيباتهم بزي مخنيات دما امونغون غونص تفاتيرو أليكس دما بتعم محزن زخنه ليل زيت صبي نجر مس نجرا بزي حريقه دما نا أليكس بصفيت وقيعتهم بيتون أليكس نمنتاي توقعيه بمبال ليل نكت وقعا تغلاغيلام أليكس انتاي سلازبلا ليل سكاخ ندز حريقه توقعو زخالت زبل ሙሉ ተሕሰናኹም ቀሪበልኩም ኣለኹ እስካብ ፍጻመ ሳይጸንሑም መደባቴን ክትካፈሉ እንዳዓደምኹ ቅድሚያ ግንስ ቻናል ቤተሰብ ዝኾንኩም ላይክ ብምግባር ከምኡውን ኣጋይ ዝኾንኩም ሰብስክራይብ እንዳገበርኩም ቤተሰብ ንክትኾኑ ላቦ مباركز تغطاتلت مدباب تمتو كم زغلص كلكم ليلى ابزحز كنتات اب حما درجه تركب بتعمي حزينه مالتون أليكس اللباز سبر نجر بتعم حزن زخنا نجري نجير وازلو بزو قداي زدما لي بتعم حريقه أنا أليكس كم صفعته أنا أليكس كتصفع كلاون بتعم حريقه سلازنمرت بزي مخنيات دما بيتون لمنتاين أليكس وقعي بموال لنليل نكتوقع تغلاغيلانا بزو قداي زدما امونغوم كبير نجري تفاتيرو زركب كم زفلت تمالي أليكس سلام كفتر بموال تنك باسم بيت اندهلوت منقل باسم بيت اندهلوت نسو ግን ቤት ሒዙ ናብሊ ልከም ዝኸደ ዝፍለጥና በዚ ምክንያት ድማ ሊ ቤት ሒዙ ክመጽከሎ ማለቱን በሰላማዊ መንገዲ ቀሲና ክልቴና ተራጋጊና ጸገምና ንፍታሕ ብምባል ሒዘ ተአናጊርዋ ነይሩ ብስልክና ንሱ ግን ቤት ሒዝዋ ይኸይድና ፍትገዛም ጀስት እሱ ትክክለኛ ኖርማል መንቀል ባሶም ቤት ስለዝኾነት በሐባር ተናጋጊሮም ጸገም ክንፈተሕና ብምባል ወይስ ንሌልክ ሕርቅ አደሊከም ዓይነት ተግባር ፈጽሙ ባዕሊ ዝፈልጦ ከም ዝፍለጥ ኣብ ዝሓለፈውን ንሳ በሰላማዊ መንገዲ ቀሲላ ክተናጋግሮ ከላ ንሱ ግን ብሕርቃኒ መብዛሕቲ በቃ ንከሕርቃን ሕማቅ ነገር ንክትዛረብ ኢላ ዳፋፋ ነርና ሓዝውን ከም ዛ ዓይነት ማለት ውን ሊሊ ሕማቅ ነገር ተናጊራ ካፍት ገዛን ክሰጎ ከመውን ምሳእ ንክባእስሊ ከምዛ ዓይነት ተግባር ፈጽሙስ ወይስ ትክክለኛ ጸገም ንምፍታሕ ድሌት ስለዘለው ወይ ዝብል أليكس ብቻ ይዝፈልጦም ግን ሊሊ እንቤት ሒዝዋ ናፍት ገዛ ክኸድ ከሎ ደስተኛ ይኾነቲ ምክንያቱ ንሳእያ መንቀል ባእሶምና ስለዚ ክልቴና ተናጋገርና ጸገምና ንምፍታሕ ኢሉ ስልክ ደዊላ አናጋጊሩ ድሓር ድማ ንቤት ሒዝዋ ክመጽእ ከሎ ብጣዕሚ ተገሪማ دحر جن بيت كافت جزا وتلهم مال كاف جزا سوي قاتا نسا دقة مسخدتون كلت يوم تناجاجرهم كرادة دو يا خالي مغنياتو أليكس كبيت كرحق عيدلن تخيل خنس خون ناتا محازاك تكون تخيلي تزي خوين جن أنا كبيت كرحق عيدلن بموال نسا للعصر تعمت مصوص أنا حتى اندهليت نسو جن أبحنت ورحز فلتا بيتي نعا كاواي في اللي بموال حدارو نكبتني يزعرونا سلازي نساون بزو قداي ذكرادادو سلازي كالو كافت غزا وصلي بمبال كافت غزا سوي غاتم دحر كافت غزا مسوصغن بيت ابدغت صبياتو كلتيوم ابدغت راخيوم اندهالو بحبار اندهالو ليلون كزاناغا عيلا دغاب زوصتلو او رخيواتهم مالتيو دحر او مالتون بيت قدمي زخدت ابدغ كفيلا اندات صبيتو صنيحم أليكس ون دحر مسخدم
ንቤት ክልቲኦም ተራኸዮም አው ከፊሎም ክልቲኦም ክትራኸውን ከላ ብጣዕሚ ገሪሞ ማቲ አሌክስ ከምዛ ዓይነት ነገር ዝፈጸመ ክልቲኦም ተማኺሮም ተራዳሪዮም ዝፈጸምዎ ተግባሪና ብዙ ጉዳይ ዝደማ ሌሊ ብጣዕሚ ሓሪቃ ምክንያቱ ንሱ ንሳ ሓዳራ ንምድሓን ኢላ ክንደይ እንዳጻዓረት ንሱ ድማ በአንጻሩ ሓዳር ንክብትን ከምዛ ዓይነት እስካ ሕንደዚ ተንኮል ሓሲዩ ብምግባሩ ብጣዕሚ ያተባሳጨዋ ማለት እዩ ብዙ ምክንያት ድማ አሞንጎም ጎንጽ ተፈጢሩ ሊሊ ድማ ንአሌክስ ጸፊዓቶ ቤት ድማ ንአሌክስ ንክትሕግዞ ማለት ውን ንምንታይ ንአሌክስ ጸፍዕየ ብምባል ምስ ሊሊ ተባይሳ ንሳውን ንሊሊ ንክትዋቃያ ተጋላጊላ ማለት እዩ ብዙ ምክንያት ድማ አሞንጎም ብጣዕሚ መሕዘን ነገር ተፈጢሩ ሊሊ ድማ ብዙ ጉዳይ ዝብጣዕሚ ሓዚና ትርከብ ማለት እዩ አሌክስ ሕዝ ፍጽሞም ዘለ ተግባራት ጽባሕ ዛጣዓሶ ማለት ውን ጽባሕ ክረኽቦም ዘይኸሉ ዕድላት እንዳ ሕዝ እንዳጥፈ ዝርከብና ሊሊ ዝኹላይ እንዳጻዓረት ዝኹላይ እንዳደኸመት ንሱ ግን አንጻር ሊሊ ኮይኑ ብዙሓት ነገራት እንዳባላሽ ዝርከብና ስለዚ ሊሊ ብዙ ጉዳይ ዚ ናመጨረሻ ውሳኔ ተወሲና አሌክስ ንሊሊ ደጊሞ ክረኽባ ዓድል የውሊ ማለት እዩ ብዙ ጉዳይ ዚ ድማ ሊሊ ብጣዕሚ ሓዚና ትርከብ ምክንያቱ ሓዳር ከቢድ ነገሪና በቀሊሉ ዝፈርስ በቀሊሉ ከምዛ ዓይነት ተግባር ካጋጥሞ ከሎ ብጣዕሚ ሓዚና ትሉ ማለት እዩ ንሎሚና ከም ዘበልኩ ሓበሬታ እዚ መስል ዝተፈላለዩ ሪታ ሓሳብ ተልኩም ኣብ ኮሜንት ኣሙጥና ካልእ መዓልቲ ብኻሊ ቪድዮ እስካ እንራኸብ ዳሕን ኩኑ ሰናይናኹም